السلام علیکم and welcome to my YouTube channel. My name is Sheh Waleed Baloch and مروچی من شمارا وتی یک بلوچ براتی ءِ اپلیکیشن ہستیں، آ اپلیکیشن ءَ من شمارا گوشاں گوں چون استعمال کناں او ایشی ءَ چون مطلب کجا حساب ءَ ڈاؤن لوڈ کناں او من شمارا موبائل اسکرین ءَ باقی چیزاں گوشاں۔ برے موبائل اسکرین ءَ۔ مارا پلے اسٹور توکا روگی انت۔ و پلے اسٹور توکا ما سرچ کتگ، یک برے پدا سرچ کنیں شمے واسطہ۔ دا لکھگی انت VSH وش، GAP گپ، وش گپ۔ اے اپلیکیشن ءِ نام وش گپ۔ او من اے انسٹال کتا و شما بھی انسٹال بکنت۔ بس اے اپلیکیشن چہ چراگ بلوچ ءَ جوڑ کتا۔ او چراگ بلوچ ءَ باز باز مبارک بہ بی، اے اپلیکیشن جوڑ کتا او ما شما برات ایشی ءَ استعمال کنیں۔ او کنگریچولیشن ٹو چراگ بلوچ۔ او ایشی ءَ ما اوپن کنیں، شما انسٹال بکنیں۔ اوپن کنگ ءَ چہ بعد اے تی فون نمبر لوٹی، ما وتی فون نمبر جنیں، شما وتی بجنے۔ ما وتی فون نمبر جت۔ اور ادا پن کوڈ کئیت، اے پن کوڈ شمے موبائل ءَ درست وتی وتی کئیت، اور پن کوڈ ءَ بجن پیسے کئیت، او اے الاؤ کنگی ایں، اے بھی الاؤ کنگی ایں، اے بھی الاؤ کنگی ایں۔ نوں ادا ترا وتی نام دیگی، منی نام جو کہ شے مرید بلوچ، من شے مرید بلوچ لکھاں، او شما وتی وتی نام بلکھے، او ادا فوٹو شمے لگی سیڈا، اے جاگہ فوٹو شمے لگی۔ او سلیکٹ ءَ بجنت، سلیکٹ شما جت۔ او دیما ایشی کینسل کنے۔ او اے چیٹ ءِ نشانے، چیٹ ءِ نشان توکا بجنت۔ او ادا ما پس چیٹ ءَ زوراں۔ او ادا ما ہائے لکھاں۔ اے مطلب تو آئی ہائے سینڈ کو۔ او اے بٹن سر آئی کر کال روتے، کال سک صاف انت بھی۔ او اے ویڈیو کال گے۔ او اے سیم ٹو سیم واٹس ایپ طریقہ ایں۔ پرچیا ایشی ءِ استعمال کنگا شمارا باز چی بھی نہ بیت، مطلب تکلیف بھی نہ بیت۔ او ادا اسٹیکر مسٹیکر شما سینڈ کت کنے۔ شاید باز کوالٹی اسٹیکرز میں آنے۔ او ایشی توکا شما فائل سینڈ کت کنے، کیمرہ فوٹو سینڈ کت کنے، او گیلری فوٹو سینڈ کت کنے، تو او میوزک سینڈ کت کنے، لوکیشن سینڈ کت کنے، یک مردمی کانٹیکٹ بھی دومی مردم شیئر کت کنے۔ او ایشی چہ بعد من وتی ویڈیو یا ختم کناں۔